الحمد لله الحمد لله وحده وكفى وسلام على عباده الذين اصطفاه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمه للعالمين وقال النبي صلى الله تعالى عليه وسلم تركتكم على محجه بيضاء ليلها كنهارها لا يزيغ عنها بعدي الا هالك امنت بالله صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم জামিয়া মহা মানিককোনা হাওড়তলা গোলাপগঞ্জ সিলেট এর পক্ষ থেকে আয়োজিত আজকের এই বার্ষিক ইসলামী মহাসম্মেলনে সম্মানিত সভাপতিমন্ডলী উপস্থিত আমার